نوري آباد جي نگري مان نوجوان ليکڪ حفيظ پالاري يادگيرين جا ورق ورائيندي لکي ٿو، ٻالڪپڻ ۾ جڏهن جواني مس وکون کڻڻ سکي رهي هئي، تڏهن دوستن سان گڏ ڪينجهر تي گهمڻ آيو هوس. ڪينجهر ڪناري تي بتيلي جي انتظار ۾ بيٺا هئاسين. ڪينجهر جي هٺيلي هوائن جي جهونڪي سان توکي لڳل خوشبوء هوائن ۾ بي قابو ٿي اچي منهنجي من سان هنگامي ٽڪرائجي وئي. ڪينجهر جي نيري پاڻيء ۾ وڃائجي ويل اکڙين کي هڪ ساعت ڦيرايم ته پاڻ کي ڪانڊارجندي محسوس ڪيم. جڏهن تنهنجي سهيلين جي ڇڙواڳ ولر تي نظر پئي ته ائين ئي لڳو، چوڏهين جو چنڊ ڪينجهر مٿان پنهنجون حسناڪيون نڇاور ڪري رهيو آهي. تو جڏهن پنهنجي سهيليء کي تصوير ڪڍڻ لاء گلابي ڪلر جي پرس مان نيري ڪلر جو موبائل ڪڍي ڏنو. تنهنجو وڏن نونهن وارو هٿ دراصل تو پنهنجي پرس ۾ وڌو هيو، پر مون کي ائين ئي لڳو، تون منهنجو هينئون ڪڍي رهي آهين. سيلفي ڪڍندي عارضي مرڪ تنهنجي ڏاڙهون جهڙن ڳلن تي جيڪي ننڍڙا ڊيم ٺهي رهيا هئا، اهي منهنجي دل ڏي ايندڙ رت جي ڪئنالن جا در بند ڪري ڌاڙو هڻي منهنجي دل ڏي ايندڙ خون انهن ۾ جمع ڪري رهيا هئا. ايتري ۾ بتيلو به اچي ويو. دوست ان ۾ ويهي نوري ڄام جي محبت ڏسڻ لئه روانا ٿيا. پر مان تنهنجي واسينگ وارن جي زنجيرن ۾ جڪڙجي ويو هئس. تنهنجي موبائل ۾ تصوير ڪڍڻ وقت ٻرندڙ فليش ڪارونجهر مٿان نانگڻ وڄ جيان توکي چمڪائي رهي هئي. ڪينجهر جون ڇوليون منهنجي پيرن ۾ ڪتڪتايون ڪري رهيون هيون، پر مان صنوبر جي وڻ جيان هڪ ئي جڳهه تي بيهي توکي تڪيندو رهيس. سهيلين سان تون ٽهڪ جا ڪچڙا آبون اڏاري رهي هئينء، تنهنجي ٽهڪن جا اڏاريل پوپٽ ڪنهن شرارتي ٻار جيان مون سان حجتون ڪري رهيا هئا. تون جڏهن اڳتي وڌڻ لڳي هئينء ته ڇوليون ڪنارا ڪراس ڪري تنهنجي پيرن کي چمڻ لڳيون هيون. هوائن تي وکريل وار جڏهن ڪنڌ لوڏي پوئتي ورائي ڪنن ۾ قيد ڪرڻ لڳي هئينء ان وقت مون پنهنجي دل تنهنجن ڊگهن وارن ۾ قيد ڪري ڏٺي هئي. آخر تون پنهنجي گاڏيء ۾ ويهي ڪينجهر ڏي نهاري مرڪي هٿ لوڏي ڪينجهر کان موڪلائي رهي هئينء. ان وقت مون بي اختيار توکي هٿ لوڏي الوداع ڪيو هو. اوهان مرڪي ملي آخر هليا ويا شهر پنهنجي. اسان جي ڳالهه جي ڳل تان اڃا ڳوڙهو ڳڙي ٿو پيو. ها ان ڏينهن کان پوء مون توکي ڳولڻ ۾ ڪا به ڪمي ناهي ڇڏي. پر تون اکين کان ڏسڻ لاء سڪائي ڇڏيو آ. کن پل جي ملاقات مون کي سرد خاني ۾ اڌ سڙيل لاوارث لاش جيان تو پنهنجي دل جي صندوق ۾ بند ڪري ڇڏيو آ. توکي ڳولڻ لاء مان رڻن جو رولاڪ ٿيو آهيان. ڪڏهن خواب ڪينجهر ڪپن تي اڃارا رلن ٿا ته وري ڪڏهن مڪلي جي ماٺ ۾ ڌڪا ٿا کائين. مڪلي جي تاريخ مزار لٽر ملان تي ڪراچي کان ڀرجي آيل بس کي ائين تڪي رهيو هئس. جيئن ڪو بکايل ٻار ڪنهن امير ماڻهوء جي بيٺل گاڏيء ۾ اي سي چالو ٻار قسمين قسمين جون شيون کائيندڙ کي تڪيندو آهي، پر تون ان ولر ۾ نه ملين. پر تون ان ولر ۾ نه ملين ۽ مان هارايل کلاڙيء جيان مايوس ٿي اتان نڪري پيس. ٺڪر اکين جي اڃ اجهائڻ لاء ڪراچيء طرف رخ ڪيم. سي ويو ڪلفٽن سمنڊ ڪناري پهتس ته ماحول آزاد ۽ ڇڙواڳ، جوڙا نيڪر پايو سمنڊ جي ڪناري پسيل ٿڌي واريء تي روح رهاڻيون ڪري رهيا هئا. حسن جو دنگ هيو پر نه هئين ته اتي صرف تون نه هئين. سسئيء جي ٿاڪن ۽ رلندڙ پٽن ۾ ڳولي ڳولي ڪنڊ ملير جي تفريح گاهه پوائنٽن تي توکي ڳوليم، پٿرن پهاڙن کان تنهنجا پڇاڻا ڪندو رهيس، پر تون ته الائي ڪهڙو ديس وڃي وسايو. مون کي پڪ آ تون اي سيء وارن ڪشادن ڪمرن ۽ نرم گلمن تي پنهنجا وار ڇوڙي سڪون جي ننڊ ۾ ستي هوندينء. پر مان توکي وڃايل صغير ٻار جيان گلي گلي ۾ ڳولي رهيو آهيان. لاهور ۾ مينار پاڪستان جي ڇانو ۾ ويهي گهمڻ آيل ولرن کي تڪيم. علامه اقبال مزار جي ٻاهران گيٽ تي بيٺل گارڊن کي تنهنجي حسن جا تقاضا ٻڌائي پڇيم، پر انهن قبرستان ۾ مئل ماڻهوء جيترو جواب ڏنو. دامن ڪوهه جي اوچي پهاڙ تي چڙهي پوري اسلام آباد کي ڏٺم، پر توکي لڳل خوشبو. ڪٿان به ڪونه پسيم. ان خوشبوء لاء وڏن وڏن مارٽن جا چڪر ڪاٽيم، پر اها ڪٿان به حاصل ٿي نه سگهي. اها اگر ملي وڃي ها ته به ڪجهه روح کي راحت ملي وڃي ها. ناران ڪاغان جي پهاڙن مٿان وڏن وڻن جي ڇانون ۾ توکي ڳوليم، پر تون ڪٿي به ڪونه ملين. تنهنجي ڳوٺ ڏي ويندڙ پيچرن جي ڪا سڌ ناهي. من منهنجو جوڳي بڻجي در در تي تنهنجي ديدار جي خيرات پنڻ لئه ڀٽڪندو رهي ٿو. توکي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان. هاڻي تون ئي آواز ڏي ڪٿي آهين؟ ڪنهن شاعر مون جيان ڳولا ڪندي ڪيڏو نه سچ لکيو آهي. سوا جانا پيا سڏڪن سوين سپنا اميدن جا. سوا جانان پيا سڏڪن سوين سپنا اميدن جا، رڻن جي راهه تي ڀٽڪن سوين سپنا اميدن جا، سموري زندگي تنهنجي پناهن ۾ ٿي پوري، اکين ۾ روز ٿا تڙپن سوين سپنا اميدن جا. ڪڪر بڻجي اچين من تون اندر جي آس پوري ٿئي، سهانا ٿي وري مرڪن سوين سپنا اميدن جا. مزارن جي وڻن تي ڄڻ اسان جي حال جا ڌاڳا. مزارن جي وڻن تي ڄڻ اسان جي حال جا ڌاڳا ڪڏهن سلجهن ڪڏهن الجهن سوين سپنا اميدن جا. اسان جو روح به راڻا ننڍي ڪنهن ٻار جون نظرون لڳڙ وانگي مٿي لٽڪن سوين سپنا اميدن جا. همراز سڪل ٽارن جا اڌوري آس جون ڇانون. وڻن وانگي پيا وڍجن سوين سپنا اميدن جا، آئون اهو ئي ساڳيون، تنهنجي ڳولا، تنهنجي اميد، تنهنجي جستجو ۽ تنهنجو رولاڪ، نوريآباد جي نگريء جو حفيظ پالاري. اڄ به ڪينجهر تي ويم پر هو نظر ئي ڪونه آيو. اڄ به ڪينجهر تي ويم پر هو نظر ئي ڪونه آيو. جوڙا ڪئي گهمندي ڏٺم پر هو نظر ئي ڪونه آيو. اڄ به ڪينجهر تي ويم پر هو نظر ئي ڪونه آيو. آيا کڻي ڪي لاريون ڪو جون بسون ڪي ڪاريون پيا دل هيون ڪي پياريون دل خوش ڪي دردن ماريون ڏنا ٽهڪ ڪن ٽولا ڪري ڪو ڪنهن جي پيو ڳولا ڪري من هو ملي مولا ڪري جان نيء لئه جهوتا ڏنم پر هو نظر ئي ڪونه آيو اڄ به ڪينجهر تي ويم پر هو نظر ئي ڪونه آيو اڄ به ڪينجهر تي.